بسم الله الرحمن الرحیم. اینک فرا رسید آن لحظه های بسیار فراموش ناپذیر و تاریخی 9 سپتامبر سال 2019 و با پخشی تگمه رمزی از جانب پیشوای معظم ملت و فعالیت اگریگات دوم نیروگاه برقی آبی راغون آغاز بخشیده شد. و این لحظه واقعا با شادی و فرح و نشاط لحظه روی اگریگات راست گذاشتن تنگه فلزی از جانب سرمعماری وحدت و سازندگی پیشوای معظم ملت که این لحظه روی نوار می آید و مشاهده میکنیم. این البته افاده عالی کفالت صفت، استواری، گردش منتظم اگریگات تازه بنیاد است که ده‌ها تن وزن دارد و این تکنولوژی معاصر و مقتدر از جانب متخصصان ورزیده تاجیک نصب گردیده است. اینک لحظه در انتظار و فراموش ناپذیر آینده سازی ملت سازنده و بنیادکار و متین اراده تاجیک باز درک از پاداش زحمت های شبانه روزی و بیدارخوابی های پیشوای معظم ملت می‌دهد. این است همبستگی، این است وحدت ملی، اتحاد قوی اطراف پرچم آبادکاری های سرور خیرت پیشه و دوراندیش. این است خلق دانا و توانا و مشکل ناپسند که پیر و برنایش با دستگیری از دعوت‌های پیشوای رهنما در بنیاد این کاخ نور و منبع پیشرفت استوار سهم گذاشته ایستادند. تنها کشوری به هدف میرسد که سیاست حکومتش تنها برای تیک و حوالی запустил еще один агрегат Рагунской ГЭС. Официально начал свою работу. Сейчас, в эти минуты, президент Таджикистана в окружении журналистов, представителей международных телерадиокомпаний. Это действительно минуты счастья, исторические минуты. Теперь уже 2 агрегата на станции преобразуют энергию потока воды в электрическую энергию. Подключенная к единой энергосистеме страны, Рагунская ГЭС подает электричество в дома таджикистанцев. С Днем независимости, дорогие таджикистанцы!
These are fantastic moments, ladies and gentlemen, dear viewers, and finally the leader of the nation, His Excellency Emomali Rahmon, has launched the second unit of hydropower plant, and I think it's just historic moment. And also in the hydropower plant of Ragun, the second unit has